جونيئر ذوالفقار ڀٽو جو چوڻ آهي ته سياست کان ٻاهر آهيان پر سياست ۽ سياسي پارٽين جي سموري ڄاڻ آهي ته ڪير ڇا ڪري رهيو آهي. آئون سموري سياسي صورتحال کان واقف آهيان پر منهنجي ترجيح سنڌي عوام ۽ سنڌ جو هاري آهي. جونيئر ذوالفقار ميڊيا سان ڳالهائيندي چيو ته 100% انڌي ٻلهڻ سنڌو درياء ۾ رهي ٿي ۽ سنڌ جو 100% عوام سنڌو درياء تي ڊپينڊ ڪري ٿو، انڌي ٻلهڻ سنڌو درياء جي خوشحالي جي علامت آهي. يهان پر مين ايڪچولي جو ميري ساٿ بيٺا هوا هي سيد ڪاظم وو ايڪ انسٽاگرامر هي اس ني ويڊيو بي بنائي لاڙڪانا ڪي لهجا ڪي باري مين ڪي هم ڪس طرح بات ڪرتي لاڙڪانا مين اور اينڊ I really enjoyed that تو مين ني اس ڪو ميسيج ڪيا ايڪچولي اس ني مجهي ميسيج ڪيا مگر مين آپ ڪو ميسيج ڪرني والا ٿا اينڊ اور پھر ھم ني يھ ارينج ڪيا ڪي مطلب مين آئون گا چائي پيئون گا کانا کائون گا اور يھ خوشي ڪي بات بھي ھي ڪي محيب شاھ ان ڪي بابا جان ھين جو ڪي ھماري خاندان ڪي ساتھ بھت ساري ٽائيم گزرا اور جس ني قربان بھي the خدمت بھي the اور جيل مين ساري آٺ سال ڪي ليي رھا تو جيسي مين ني صاحب ڪو بتايا ڪي ڪم سي ڪم هم آپ ڪي ساٿ کانا کا سڪتي هين اور ڪم سي ڪم هم آپ ڪو مهرباني بي ڪهه سڪتي هين. جونيئر ذوالفقار ڀٽو جو چوڻ آهي ته سياست کان ٻاهر آهيان پر سياست ۽ سياسي پارٽين جي سموري ڄاڻ آهي ته ڪير ڇا ڪري رهيو آهي. جونيئر ذوالفقار ميڊيا سان ڳالهائيندي چيو ته آئون سموري سياسي صورتحال کان واقف آهيان پر منهنجي ترجيح سنڌي عوام ۽ سنڌ جو هاري آهي.